السلام علیکم میرے پیارے ویور، تہاݙا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرنا کہ خیریت نال ہوسو۔ اساں عید دا ݙوجھا ݙیہاڑے لیٹ تھی ڳیوں ولا وی، تے اساں ہک فنی ویڈیو بݨائی ہے۔ اساݙے نال مظہر خان اور شاکر خان، ثاقب خان کٹھے ہن، تے اساں ہک ویڈیو بݨائی ہے فنی۔ تے اساں تہاکوں ویڈیو ݙکھیندے آئے اور ویڈیو اساݙی ݙیکھسو، اللہ کریسی دل تہاݙا خوش تھی ویسی۔ اور اساݙی ہک ریکویسٹ ہوندی ہے، ساݙے چینل کوں کیا کرݨا ہے؟ سبسکرائب کرݨا، لائک کرݨا، شیئر کرݨا اور نال گھنٹے والا بٹن ضرور دباوݨا، آل تے کلک کر چھوڑݨا۔ اتنا جلدی ڳالھ کوں چلا چھوڑی یارا، ایں ٹائم تے میں نا 22 والا پیٹر اتنا جلدی نہیں چلدا۔ کیوں؟ تے ہولے ہولے ݙسایا کر انہیں کوں، میری سمجھ کا نہیں، انہیں دی سمجھ کیا ہوسی؟ اساں کیا سبسکرائب کرݨا ہے، لائک کرݨا ہے، شیئر کرݨا ہے اور آل تے کلک تے زور ݙیوݨا ہے، گھنٹی والا بٹن ضرور دباوݨا ہے تاکہ گھنٹی دی آواز سارے ملک سݨے، پوری کائنات سݨے۔ ہݨ ٹھیک ہے؟ کیا؟ ایہو کجھ ذرا آکھے دے۔ ہاں، ٹھیک ہے۔ تے چلسو، اساݙی اے فنی ویڈیو ݙیکھسو۔ تے ایں ویڈیو تے امید کروں کہ تہاکوں مزہ ہی آویسی۔ انشاءاللہ اڳلی ویڈیو ولا تہاکوں چنڳی وی ݙکھیسوں ٻئی بݨا کے۔ السلام علیکم۔ میرا کیا حال ہے؟ السلام، ٹھیک ہو؟ عید مبارک۔ خیر مبارک، تہاکوں عید دیاں مبارکاں۔ خدا سا آئے جلدی، اڄ ݙوجھا ݙیہاڑا عید دا تھی ڳئے لیٹ۔ ہاں۔ ݙیکھو ہݨ مغرب تھیندی پئی، اساں آکھیا اساں گودا کوں ملے آؤں، ولا دوا ہی گھدی آؤں، گھوڑا ساݙا بیمار ہے۔ تساں دوا کیتا نا، تہاݙا گھوڑا بیمار نہ؟ ابا دوا میرے کنے کائنی پیا، میں پنسار دی دکان توں گھن آیا میں۔ او ݙسو چا، اساں چلو گھن گھنسوں۔ ہاں، تساں ہریڑاں گھنسو۔ اچھا۔ جوین ہے۔ ٹھیک ہے۔ تے اٹھ دے سنڳیں دے کھوپے۔ ٹھیک ہے۔ ولا اوندے بعد ٹاہلی دے پتر سکے۔ ٹھیک ہے۔ تے بڑمبے دی چھلڑی۔ ٹھیک ہے۔ انہاں کوں رگڑیسو۔ رگڑ کے جیڑھا نا کو اٹھ، گھوڑا بیمار ہے۔ جی۔ گھوڑے کوں پلیسو۔ ٹھیک ہے، جلدا پیوں۔ ہاں، سویرے پلیسو، شام دا پلیسو۔ جی۔ ٹھیک ہے۔ بھلا تہاکوں دی حاجت نہ تھیسی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ولدی شام کو۔ کیا حال ہے؟ ٹھیک، الحمدللہ۔ مگوئے دا دوا کے ݙتے وے؟ دوا میں ݙتے تہاکوں؟ ٻیا کہیں ݙتے؟ ݙتا کل تساں وے دوا۔ میں دوا ݙتے؟ آکھیے دوا میری گھنائے تے ݙسا تساں، اساں سارا دوا پلا ݙتا، ساݙا گھوڑا مر پئے۔ گھوڑا مر پئے۔ میں نے پچھا بھئی تیرے گھوڑے دا کیا تھیا؟ کائنا۔ کائنا پچھا ہے۔ ابا انہیں دوائی نال گھوڑا میݙے ہی مر پیا ہا۔ اساں اپݨی ویڈیو دے اختتام دے اتے اجازت منگدے ہیں۔ پر نامرادا تیرا قد اجرا کیوں تھی ڳئے؟ پتہ نہیں ہے۔ ݙینہوں ݙینہہ ودھدا ویندا، ودھدا ویندا۔ میں کوں ݙیہدے، میں کوٹھیاں دا اتوں ولیا کھڑا ہاں۔ اے کینجھا قد تھی ڳئے تیرا، اجرا قد تے کائنا؟ پتہ نہیں ہے۔ اے گوشت کھادم پنجے وی، ہڈ، بوٹیاں، سری، پاوے، سب چیز۔ ساݙا دل آہدے کہ اساݙی اے ویڈیو اچھی لڳی ہوسی اور ایں ویڈیو دے اختتام دے اتے اساں اجازت منگدے ہیں کیونکہ مغرب the time اندھارا تھی ڳئے۔ تے انشاءاللہ اڳلی ویڈیو چنڳی کنے چنڳی گھن کے آوسوں۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔